دمسي السنة ازي كاب كتما لندن زم حلالف دمصخم دمسي السنة يو حفاش نغيلو ملك وحدا تعالو نغيلو ساعات أغيلو وغن عسل حبر سبر وغن تعاكب السبسب وغن تعاكب السبسب في اللي كان سبتلازل سلام حزبي تمنى أخيرنا لو تغنى عديكم هو مداني ساعات أخير كبرات غادة الدمس عسنا قصيلنا نقرب لكم تحستو عدي ستاندارد تبعله بإنجليزية زحتم غازيتا إثيوبيا نتي أبي إثيوبيا استخدمت لوط مريحنتن قلطف صقناوي لوطتاتن أنفت من محياس زمدنا إيرتران إثيوبيان بزملكت مس أمباسادر أمريكا بإثيوبيا مستر مايك راينر كابز جبروك على متأيق نتين إيرترا زملكت قنچنا بمترجم زدلنا يو كخونيوم أمونا بتين إيرتران إثيوبيان بزملكت زر أزل أواناوي معبالتات كنسجر إثيوبيان اسم مع الجرسن وسانة كوميشن دوباتن إيرتران إثيوبيان ملؤ نمتكبارو دليت كم زلوا مجلسة أمريكا كم أتريو أزون حدا خابتهم قدام مينستر أبي أبسلطان كابزمت زجبرهم أزيوم فوليات قداتي لك أخمتي أبوليتيكاون قطباون مديات إثيوبيا زجبرهم أزون مسارتاوي كلسا بوليس منجست زلت أبارق تريو كاب تثبيت وصعي كخون يخيلي تباهيلو زي إمنا اللو زنبرة عبع عدليو فتير زلو سلازي أزيو أقداس وستايو فلما أبارلاما قريبو محلاب زفتسم الأوان مس إيرترا عرقن مقبار زلو بهاقي زغلت زلو أقاطا مخونه قصيلون أبز قرب أوان نسمع الجرس كخبرو مخانو دحر مقلاصو كاب منقس إيرترا معرا نزررب الأوخ ناب إثيوبيا كساب ناي مسداد وسانا زبطحه أونتاو قبر ملس كرك مخالو بحقي أزيو أقداس معبالي حبرات منقستات أمريكا نزي معبالاتات زي بمدقاف كونه نزغط صلس قمتات نمتبع كاب وايت هاوس وقعو مقلتي زرقي حيا بحقي عبو قدايو اتي اب مونغو إيرتران إثيوبيان زنبرا زي مسمع نخلتين هاقرات كونه نزوباز تقماي نبران كلتين نزس انحن مسحاب فتحين بدحرئين تدع حديقن نغطب ان حبرات سبن كومون نمرقا ناي الزوبا اونتاويو سلازي ازي تبقيس زلو مسرح عب مفتصمتو انتدع بصيحو ازيو عبي وصيتيو كلتين منقستات نابتشتوتي كبصحو صعرهم بزي محلال كقصلو ودما اصبيقنا كنتبابعو مينا نزي زاقيت ترخيبو زلو لوطي نمدراخ مچم بزح دبلوماسياوي منقساس كدليو أمريكا أكان نايز مسرح كتكون وطنا اللواديو نخلتيوم منقستات انكولاي بأوج من قدي كم زامسالة ترى نمتصوات قربات مخانا حبيرنا يمينا ابتي سممع الجرس تقبر اللقزية بوقعي او حاستي نايز سممع سلاز نبرنا كم زامسالة ترى نمتصوات مسرت زخون بايتاونا لنا نزي حجي ترخيب زلو وطيت اب ممتصا اب زحلفو اوانات متبع غيرناينا كلتيخم وغنات بهانات من قدي كنبركتو انخل اجام الله إلكم تأمنون تدعخونكم نتسعرتين مدقاف زكالنا خنقبر قرباتنا إلنا يمينا زاقيت أبز مسرح زي بزخونا ملكع زخونا عين التراخ نتصاوت أي تحتتنا انت تحتتنا كنقبرو زكالنا زبلا خنقبر ملوء قربنات كمزلنا أو انتاو قبر ملسي كنهب قرباتنا أبزي نايم السجار قزي أمون قوزان كلتا هاقرات اندقنا مسحاب كيمت بوغن إثيوبيا كوسر زلو توسخ سقومتات زلو داي مسلكا كمز مسلني أبزي درجازي خلتين هاقرات آبت أولا كوف كبلالوان كمز يوم زعمسلو سقومتات انتتل اليوم كلتين هاقرات نشاقلوت نايت حدوغن زملس قبر ملستات انا تواهبا متئمان كفترة تسفان قبر اتوم سقومتات بلكع انتا يوم نزبل حتوغن حجي ازن لخزارب قزيئو اي مسلنن جهرا زنصبارقونيو امونغو خلتيوم منغستات بزكاير زررب زبصحو صيت كوين يسمعني بزحات تنتنتي بوغن امريكا بقصالي اب لعلي اثيوبيا خمص صنحت سقطي نزو سانيزي اب موساد ترا خمس تጻوته يغلصيوم رئيتها بزعبازي انتايو بحدا منقدي ازي باه زبل اكو انت هونه قرب مغنان كيمسل هاناصي ترا تጻويتناينا كم تزبلكو مسكلتين هاغرات نحيال اوارح صمدو بمغبار نابزو صيت زي زمرح اجام غيرناينا
ካብ ቀድሜ ምርካብ ስልጣን ዶክተር አብይ ጀሚሮ ኣብ ስልጣን ንዘለወሉ እዋናት ኣጠቃሊልካ ማለት እዩ እንተኾነ ግን ዶክተር አብይ ናብ ስልጣን ኣብ ዝመጸሉ ግዜ ብዛዕባ ድሌታቱን ቀዳምነታቱን እንታይ ክኾኑ ከም ዘለዎምን ንጹር ሓሳባት ነይርዎ እዩ ቃለ መሓላ ኣብ ዝፈጸመሉ ንፓርላማ መግለጺ ኣብ ዝሃበሉ እዋን ምስ ኤርትራ ምትዕራቕ ሓደ ካብ ቀዳምነታቱ ምዃኑ አንጸባሪቑ እዚ ዝርአ ዘሎ እምበኣር መንግስቲ ኢትዮጵያ ነቲ ጉዳይ ብቀዳምነት ሒዙ ነቲ መስርሕ ይመርሖ ምህላው እዩ ዝለዓለ ዲፕሎማት አሜሪካ ኣብ ጉዳያት አፍሪካ አምባሳደር ዶናልድ ያማማቶ ናብ ኤርትራ ኸይዶ ምስ መንግስቲ ኤርትራ ዘትዩ ኣብ ኢትዮጵያውን ተመሳሳሊ ዘተ ገይሩ ነይሩ ቀንዲ ዕላማ ዑደቱ እንታይ ነይሩ ብልክዕ ከም ዝበልክዎ ክልቲኦም ወገናት ናብ ሓደ ክመጽሉ ዝኽእሉ ተኽእሎታት ንምትብባዕ እዩ ነቲ ምብጻሕ ፈጺምዎ ብሓጺሩ ሕብራት መንግስታት አሜሪካ ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ለውጢ ንምምጻእ ኣብ ጽምዶ ትርከብ ኣላ ዶ ኤርትራ ኣብ ዞባ ሃናጺ ተዋሳኢት ከምኡውን ሰናይ ጎረቤት ክትከውን ልዑል ተገዳስነት ኣሎና እዚ ዕላማ እዚ ውጽኢት ናይ ዝመስርሕ ክኸውን ድማ ዓብ ተስፋ ኣሎና ክልቲኦም ወገናት ንሓድሕዶም ኮነ ምስ ዞባ ኣወንታዊ ርክብ ክምስርትሉ ዝኽእሉ ሓባራዊ ባይታ ፈጢሮም ነዚ ዞባ ብዓብዪ ድማ ንገዛእ ርእሶም ናብ ክብ ዝበለ ደረጃ ዝምዕብልሉ ሃዋህው ክፈጥሩ ኢና ነተባብዖን ዘለና እዚ ናይ ቀረባ ምዕባለታት ነዚ ተኽእሎ እዚ ተስፉ ገይርዎ ብምህላው ድማ ክምስገን ዝግብኦ ምዕባለ እዩ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ መዓልቲ ሰማዕታት 20 ሰነ ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝጸንሐ ምረት መበገስ ገይሩ ብዙሕ ወቀሳታት ካብ ዘቕረበሉ ጉዳያት ሓደ ፍሹል ፖሊሲ ዝበሎ ናይ መንግስቲ አሜሪካ ጉዳይ እዩ ኣብ ዝግብረ መልስኻ እንታይ እዩ ነዛ ሕቶ እዚኣ እኳ ግብረ መልሲ ኣይህበላን ፕሬዚደንት ኤርትራ ተሰምዖ ክዛረብ ነጻ እዩ ንመጻኢ ምስ ኢትዮጵያ ዳግም ዝምድና ንምሕዳስ ንዝነበሮ ባህጊ ኣብ ምግላጽ ዝተዛረበ እዩ ንዓና እቲ ንዝምድና ኤርትራን ኢትዮጵያን ዝምልከት ኣገዳሲ ክፋል ዘገድሰና ንሱ ኸኣዩ ኣብ ደረጃ እዚ ኣብጽሒና ዘሎ እሞ መንግስቲ አሜሪካ ኢሳያስ ኣብ ስልጣን ከሎ ዲሞክራሲያዊት ኤርትራ ክርኢ ይኽእል እየ ዝብል እምነት ኣለዋ ማለት ድዩ ኣብዚ ጉዳይ እዚ እቲ ዝርርብ ብዛዕባ ፖሊሲ አሜሪካ ኣብ ኤርትራ እንተዳ ኮይኑ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ መዘናይ እንተሓተትካዩ እዩ ዝሓይሽ ኣነ ንመንግስቲ አሜሪካ ኣብ ኢትዮጵያ እዩ ዝውክል ነዚ ብዝምልከት ካብዚ ዝተዛረብናዮ ንላዕሊ ብዙሕ ዝውሰኽ የብለይን ኣብ መንጎ አሜሪካን ኣነ ዘይተወከልኩላ ሃገርን ንዘሎ ክልተ ኣው ዝምድና ብዝምልከት ክዛረብ መዝነተይ ኣይፈቕደለይን እዩ ይኹን እምበር እዞም ክልተ ወገናት ዝምድንኦም ንምምሕያስ ክዘራረቡ ብምርኣይና ኣዝና ከም ተተባባዕና ግን ደጊመ ከረጋግጸልካ ደሊ ኣብዚ እዋን እዚ ባህ ዘብል ነገር እንተዳልዩ እዚ እዩ ብጣዕሚ መሳጥ ተርእዮ እዩ አሜሪካ ኢትዮጵያ ኣብ ዞባ ምብራቕ አፍሪካ እንታይ ዓይነት ጽልዋ ክህልዋ እያ ክትርኢ ትደሊ ንሪኦ ኮለና ሕጂ ከምዚ ንሪኦ ዘለና ኣብዚ ተኣፋፍ ዞባ ብረባሕታዊ መንገዲ ጽምዶ ብምግባር ኣብ ዞባ መረጋጋእን ውህደትን ሓበራዊ ኣረኣያን ኣብ ምርግጋጽ ትነጥፍ ኣላ እዚ ኸኣ መርኣያ ናይቲ ኢትዮጵያ ከም ሃገር ኣብ ፖለቲካዊ መዳይን ምዕቃብ ሰላምን ክትጻወቶ ትኽእል ተራእዩ ኣብዚ መዳያት እዚ ምስ ኢትዮጵያ ምትሕግጋዝና እንኾርዓሉ ጉዳይ እዩ ብዛዕባ ክውሰድ ዘለዎ ቀጻሊ ስጉምታት ምስ ኢትዮጵያ ንዛተ ኢና ብመንጽር ሓፈሻዊ ባህግን ድሌትን ኣብ ዞባ ኢትዮጵያ ግን ኣብዚ በዳሂ ዞባ ሃናጺ ኣበርክቶ ኣብ ምግባር ነቲ ኢትዮጵያ ድሮ ተሳልጦ ዘላ ዕማማት እንድግፈሉ መንገድታት ምድላይ እዩ ጻዕርና يغنيلنا كبرى تخاتل تدمت السنة مكتتالكم النامسقنا أبدا حدش يوتيوب channel السناني وسون سابسكرايب كتقبروا دقيمنا نزخخركم بروخ مشهد